السلام عليكم ورحمة الله وبركاته. وفاع الخير يمر كلي ولا ليال سود واد. بسم الله الرحمن الرحيم. بسم الله والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا ليال سود واد ومسلسل كيني ومحاضرني ووعد كيني ووعي قلنتي ومد الصوماليات ووعي قلنتي ماركتي ومد الصوماليات أيان كهضليا ونوع والبله ما أنت برقران كوح وكسب سنية هاي بارلمان كصوماليا ما نم والبابا وحبان تابنا مر تربية الأولاد من حقوق السوتشين مد الريرها مد المجتمع مر عرورتا مر وحن تابنا هذا نوع يبضانو كالك قدسن ما قراتين ما أنت بارلمان كصوماليا أي أرنت كوة جهنتهاي دولان كمانيهن هادان هاي رير فعل خير وحوي مناشقات ما وضع سماينة نادتكين وضع مناشقاتان أو وضع هدلان أو وحي سويديان ومهم ما قراتين ولا ليال ماركا وحويان وحن رجين هيا إن أدمارك تي أدمارك تشانل كاسا سبكراب آد سارتان سبكراب داد سارتان ماركا نسوق قليب ويدين سوق قليها هيا وماركا نماركا نعجلت سوق قليب سي إي سي إياد وهليسان ماركا إن شاء الله قنبالي الكتابتا عندن ماركا تي إن شاء الله لقى إيا شاركا إيا وات سميدان تان إلا إذن كيسان إذن كرتشين هاي وعاد ستاسو ولا ليال بارلمان كينا شرفتا إيا قيمة هالي وحان ربائنا نقاها دلو وحوي أمد الصوماليات ماهن إنا اسكاون سعطان ماهن وحان لوبة هيا هالكا كان ميالكا استبا بارلمان ميالكا استجوغا متكا الصوماليا أو سجود أه متكا مارك تاي محتر قبالة نوع والبابا إيا قوله وحان لوبة هيا هاي مارك تاي إناي ساسو كلي aad ma aragtay la xisaabtama baarlamaanka baarlamaanka waa in la yiraahdo maxaad horta noo qabateen baarlamaanka waxa weeye xisaabta nooc walba leh waa in loo maarato lagu xisaabtama ma garateen baarlamaanku waxa weeye nin walba iyo gabar la arko waxa laga soo doortay tuulo ama ma aragtay aan xataa gobol gobolka ka soo koow ma aragtay degmo ayaa loo soo doortaa oo imbiyaalkan meesha fadhiya degmo kastaba ama gabar ama wiilba laga soo doortay okay waa in la yiraahdo degmadaadi maxaad u qabatay kooxdiinnaan gobol hebel ka soo jeeda gobolkiinni maxaad u qabateen gobolkiinni biyo la'aanaa ka jirta abaaraha ka jira waxaa ka jirta iskuulo la'aanaa ka jirta aqoontii waa dayacan tahay maxaa tiraahdayay dhalinyaradii waa dayacan tahay waxa weeye dhalinyaradu meel ku mashquulaan oo maaragtay garoomo ay football ku ciyaaraan ma haystaan ceelan wadanku male gobol heeb gobolkaas ma la gobolka kooxdin ka soo jeeda maxaad u qabteen hadii mid iyo laba wax qabteen kuwii kale waa in lala xisaabtamo oo reerihii soo doortay iyo odayaashii soo doortay iyo degmadii soo dooratay waa inay indhaha kala furaan nimankan baarlamaanka calaa nin waxa u qoran bishii $3,000 inta ay jafjafka ku helaanna waa ka tiro badan tahay nin iyo gabarba dadkaas un baarlamaanka ah intay jafjafka ku helaan ama fiisaha soo dhameeyo ama maaragtay maxaa tiraahdayay aan waxyaalo kale ha ku soo dhamaysto waxa weyn magaca baarlamaannimada oo baarlamaaniya intuu ku helo waxa weyn waa lacag aad iyo aad u fara badan maadaama ay saas tahay magacan uu ku matalahayo oo uu ku helay oo kursigan ku fadhiyo degmadan waa inay la xisaabtantaa midda labaad oo aan rabo in baarlamaanka lagula xisaabtamo waxaa ka mid ah ma doonayno 4 sano baarlamaankaas hadday u dhammaato walaalayaal waa inaad iska bedeshaan maya waa in janis la siiyo ninkii 4 sano u dhammaato janis labaad waa in la siiyo oo baarlamaanka ah laakiin 8 sano ninka halkaa soo fadhiya ama gabadha soo fadhida waa in uu bedelaa qof kale oo maaragtay u dhashay qabiilkaas ama jufadaas ka soo jeeda waa inuu bedelaa ma ahan maaragtay ilaa carta rag fa fadhiya hadaf ilaa hadda fadhiya ilaa carta rag la soo doortay carta oo maaragtay cabdiqaasin fadhiyey ninka la yiraahdo cabdullaahi yuusuf fadhiyo wax la soconahayay oo magac ummadda wax ku cunahayay oo ninka la yiraahdo xasan shariif fadhiyey oo maxaa tiraahdo magaca ummadda maaragtay wax ku cunahayay waxaa fadhiya xasan sheekh ilaateenkiisi ilaa hadda maxamed cabdullaahi farmaajo marka waxaan leeyahay ummadda soomaaliyeed waxaa loo baahan yahay inaad fakartaan ninka ilaa carta fadhiya muxuu kuu qabanhayaa qabiilkii oo dhan ma halkaa nin baa ka haray mase isaga waxaa loo geeyay meesha inuu keligiis ku noolaado oo la yidhahdo keliga aduu ku noolaaw aduu biilkaaga halkaa ku cun oo biilkaaga kasoo saaro oo isagoo keligii noolaade inuu noqdo looguna kaalmeeyo oo sidaas maarata arrintu ay noqoto miyaa loogu talagala anigu waaba yaabanahay
أنا واحد لا هي وين لا حساب تما إلى رجع إلى عرتفة دي رجع يضمر وحي يهين بهرت هلا ضادي هلا هو الجفو لعقت لا لوش هذا بحين هيا أنا إلى هاي ماركتي هلا لها ضلا هو ما حبارينا واحد لا هلا لها ضلا العقت لا لوش كحرام وهي أضياش وين سن قاضنن أضياش وأقوي إلى هاي القرآن ككل شيء إن الملأ يهين مركب ملأ أو ملأ وضدك ضدك تلاذ وضد هيا سوى ناكسن ضدك وح وناكسن أوكي أنا أضياش أنا ما قرأت أو ما قع وناكسن كتجا ننك إلى عرتفة دي هلا فردي هلا طور أو هلا كرسي هلا قاضو ننك إلى عبد الله يوسف دي قبر إيه نن بروح يهاب هلا قاضو ننك إلى شريف دي هلا قاضو ما قرأتين إلى حسن ننك فدي أنا هلا قاضو ننك لب الله بي برلمان كلب الله بي ننك اللي راه دو مدحوين عبد الله فرماش لب الله بي أو محترى هذا عصب أو أن كتشرين دولة دي حسن شيخ كواس جانس هلا سيو دورشة تنبي أفر سنة يقول ما تأفر سنة كلها جاني سالسي حق بيقولين لكن حسن شقوق يكهر ريو لن وإن كراس تلقى قاعدة وإن دت كلا أول على هذا أو ما رت قرابة هذا وإن لصوت دارت وإن أيقونا بلين وح قبل كلا أنا الأركو وأنا إن هي ما رت أيقونا مشروعية كسب استنى ده أيقونا كون جاني وإن لسيو العدالة حق ماهن إن إسكفر ديان مدي ده الوضوح حبيت شراب الرج إلى ما أنت لصوت دارتي شن طوان سنة لوريا طوان سنة سقال إيه طوان سنة رجع صغر سكفر ديان oo aan gobolkii laga soo doortay magac mooyaane arguligood bacgahooda dhiganba waay loo la xisaabtami laay waay maxaa jira maxaa dhacay maxay tahay reasonku maxaa waa madaxal aabihiisa kursiga madaxal aabihiisba anagu ma magacaabayna laakiin iyaga is og marka baarlamaankaas waa in la qabto iskaga fadhiyo kursiga nin aan waxba qabanna waa in maarto afartaas sano hadda ninka lagaada oo jiray أفرت سنة هذول لما يستو دولة محمد فرماش أو كيا هي مسؤولك ومدحوينها كيا هي وهذا تشوكته أفر سنة ما كي يقول ما تو برلمان كتشوكا وإن لقى يا قبل كي تجا يا وحق قبتي ما هنسنة كقدم بيني أو أردن أيه وربا إلا صادرته كان حتى الأرض واحدا لكن كان أصلا قاقين بكور مركو ربا إنه صان قدنا أفر قضية غير هذا أن تلاروش أفك أقلية كرسي هذا نكو صان قن هاي ما ها عدالة ولا ليه وإن هرت الوضع هذا الله وإن وذا هذا الكا وإن لأقلاده مقرتين سؤال تان وحن ويدين إن سؤاشة تان أضياشة يدك تلاذو كجا أضا يدك صاد ضهر تمارت برمانك هنقول سؤال إننا حسن شيخ بنين كهري أما جبر كهري سي أو كرسي برمانك كوفة ده فضلا وجاسي ده أضياشة هنقول سؤال إننا نين أن قبل كي وحبا أقبل يتولى دي لقصاد ضهرته أن دب أقول نقننا هنقول سؤال إننا لعقتي سنة حكا قاضننا وايد أطلع عقت أو قاضني سام نينك لالوش عنا الله عنا دي الرسول كقول عد عليه الصلاة والسلام الرسول كقول الله عنا دي عدي لالوش بحدا كان بحنا يا كان قاضنا يا لبدا بوالا لنا عنا دي لعنا دي إلهي نوان حريست إلهي بولقا فقي قبر مذوبة كجلي ما قبر لما نهل الدلة ما بيروا لقدرة مصادم بالين الدلة ما أجدين marka walaalyaal oo laaluush ka aad bixinaysan iyo dadka dibadaha lacagta ka guraaya iyagoo raba inuu nin ku soo fariisiyaan oo lagu iibiyo kursiga oo leey kursiga lagu iibinaya yaa laga iibinaya ninkii xaq u lahaa ayaa maareeyta raba in laga qaado oo ninkaas 10 ka sano soo fadhiyay oo sii fadhiyo ish faa'iidadki ma xisaabtamaayeen marka kuwii dibadda joog gabdha masaakiin oo cayir qaata oo ilmo korsada ayaa waxa la leeyahay nin maarta reerka waxa u soo baxay aan wiila kursiga u soo baxay baarlamaane waa la iibinaa reer hebelbo iibinaayeen anaguna aan iibino walaale maxaad ka helay cayirta ilmahaagaad u aruurinay u diraysa $100 $1000 shanta soo dira ka dhaca uu ilaahay ka cabsada ittaqillaah lacagta dibadda laga diraayo ha la joojiyo kursiga in la gado ma ahan haddii cid ugu fariisanayna dadka Soomaaliya jooga in lagu maarta la siiyo ayaga xaq u leh ayaga baahidi maartay wadanka iyo danti iyo maartay calooshooda ay taalo caruurtoodi ku nooshahay nin dibadda ilmiisa u joogan oo ilmiisa marka mid meesha ugu yartaa Kenya iyo Masar iyo meesha la yiraahdo Turki iyo ilmihiisa geystay yaa in maarta kursiga lagu fariisiyo xaq Ilaahay maahan ninka Soomaaliya jooga oo masaakiinka waxba haysanin hal geeyo baarlamaanka nimanka galahay awlaysa jaamacada oo ka soo bixin oo jaamacad hebel oo ka soo baxay san jirin jaamacad maarta localan waa la wada sitaa ma garateen marka waxa weeyaan odayaasha Ilaahay ka cabsada waroodayaasha Ilaahay ka cabsada waroodayaasha ummada taladeed ay ka go'do oo baarlamaanka soo doorto iyo ugaasiyada Ilaahay ka cabsada war qabrigiinni madoba maarta fiirsha war laaluush ha qaadanina war ka joojiyo kursiga aad gadeysaan war nimankan 19 ka sano 19 sano waxa ka soo wareegtay ninka leeyahay Cabdi Qaasin 19 sano 2000 kibay ahayd 19 jir cunugii dhashay maanta waa waarid
عنو جي تام كعلش ووارد برنيك تام كرسي كفر استقلاع أي حد أنا كفر ليه ومدي أنا حبا وقبن تولدي لغا صادرت أن ديب أفيرين عال أنا وقودين إسبتال أنا ودسين جيد أنا أفالين إسكول أغانت أنا ومقعسين مال يرو حتى تشيكاهو إلما أغانت وحلوغو سمي حتى هي أدهس أنا غصور دمين يا قراب كاس حتى لسو قراب هاي أنا وحبا حتى قبل كيسي أما تولدي سي أنا غصور ردين أياد نوسو فريسين إيسان بغالكو كونات كاقادان إيسين وضيالو اتق الله يا أضي يا ملأ دادك ملأ إلهي كوت الماما يو يا ملأ وددك أنبيالك هور إستاغ جري وددك مرو البحق هور إستاغ دادك ملأ اللي يراهدو ما قرتين ملأ هدو هقاقو أو خير أو كو قرب إستاغنا وخير هدو شرك هور إستاغنا شر بين نقطة أمد دسوي هلاك سنتا ما فهمتين ولا ليال مارك وحوية ولا ليال إلهي هلغا عبصدو اتق الله حيثما كنتم مالك استاجوكتان بإلهي هلغا بقو مارك وحوية أنا قوحن سوى تشيدين هيا إن لو وضحي وارتمو إن لو وضح هذا الله إن لا يلا هرت بار لما بالكاله وهرت هبل وبالكاله سو إن بيجي حافظ متيد سو إن بيجي تشوف هبل مرتول هبل لغة صدور تسو متيد ياس وياها أما جباري ويا محاد ناقبة أنت هسه سنة فردي مد إلى عرتاد فردي الرجال كي ما ذاك الصهر رجيو لن ما إبر بع هذا الكرسي قبل ناي سقال يهتمان كسنة نيك كرسي قفدي وقلت ويا وفديا تعصوا كأرك الرجال كذو كأرك إيه أضياش ما حق إلهي وضياش حارانتا هكا قادنين نكاس والعك هكا قادنين أساقون يو بحن ورينا دير بناي كرسيقا وحبو واد قبكر ويدي هداد حتى أدليستي قبل كاقي مركا أبارا دعان آد مارك تي حتى عيلال حتى هداد كي أدو سمايل هاد ووالوغي سومالي دا قبل لبادنا أون لي آد مارك تي سمايل هاد ووحدا هاي هدي مركي قبل كا أساس وقلي دالين يرادن تلس خدرو هوبلس كوديب آد نبتقلي كدح سمايل هاد ووحدا نبت قليك السماي ما يسان وقبل الله ده يكسر عن تقال الله هيران وكل هذا الوال مارت تقال لك السعودة يان دوي ما حتى هذا قبل الله ده حاولنا يان ح تقال لك السعودة أو مارك تي ما حتى هذا يه حر علي يا جار كده واحد كلا تقال لك السعودة حق كرة أو مارك تي إيش يا مدك تشيش واحد كلا تقال لك السعودة ما لف ربضنا تقال لك السعودة كوفرتان كلا إسكب الداء برجع ما لا أيضا نساس وكلا وان مغل هاي مركة واحد وي ما لها سكر رك بالغ صادرت دمر بالغ صادرت وحي ففرديان محاطرة هذي حمر بي ففرديان إيشي إيه بارلمانك ويه هادا دا نبت قليا أدنا سميكر إنا تأس قوابتان قولا دي قوابة لغصة ودورتبا قولا دي خير قل مدب كوا مار ترير كوا فرقل بي كوا ري تشوبلان كوا رير مارك تي إيشي محاطرة هذي آن إيشي محالي راه دا آن بودلان كوا إيشي آن سومالي لان وحيا رف ربنا أيا قبكران واحبا أمبي قبكران نبت قليده وحكاقه بكران عافماتك وحكاقه بكران جيدتك وحكاقه بكران وحي وحكاقه بكران إيشي قمحاتنا هذي أن أغانتا إن أغامي إيميل وفران أوهرت انت يوغو سيقوني أوضا مارت أوضا شيران أيه إيه كران هاي أدها وحكاقه ما يسكران ما قراتين أو قبل كي أيه نبت قليده كسما يكران أيه هذا الكودو ولا مقلاي أو أضياشو هذا الكودو ومقلا هيان أو ماشي انتي تقان أيه كم وغكران مركي سومالي أن لقرب انت قلي ويتقي كران قبل الله يطولون كل قصة دارتي طولون كان كلا الله هيستان وبش حتى قوة الله هيستان روح يدرك بلا قصة دارتي ومثل هاي مرك واي لو قد دول قاد لا يدتك الله حري لا يا قبل الله حتى روح يد واي ما هيكون على تاس مرك واحد لو بهي الصومالية إن لفكره إن لو وضح له برلمان كإن لا حساب تمام يقضياش صحيح أقول شيء ذي أو صحيح أو كج أو ما قرتن يقاسي ده بقى يقاسي ده يقضياش عليه وإن الله هذا لو يرانين كان هنقول سعر إن هذا بهبل وحبنا ما هو قبل هبل وحبوه قبطي دقال كهبل ها سجى قبوا شيء أو ما أمر تاريخ قبل العي أنت سعر عالي أنت سكول وفري وهطو فري ما حتى ردي إن هذا الله دارته مضيع نين سديت سنة كبدا فدينا وران إلا سعرش ران رافع الخير هذا النهاي وحوي محمد عبد الله فرماتشو وحي كهريي يعني سعرين رك لو وإن لجوب بدلوب ماشي وإن تاسوك وكا وناكسن أي مادان وإن تاسوك وكا علم بدن أي مادان بارلمان كدت كلاط دوران حيان وإن النقضان دت ودن كشوجه وأن مالنا أقص عنن وأن باص بارك أجنبي أنا ودنن وإن النقضان ما قرتن وإنك باص بارك أجنبي قوته مرك قل قلطة دعوة ديار دي صهرة وراعية باص بارك سومالي كان سمايسن إنه ما رتي محتر هذه ودنا كنا بتقولي كده جو سكديا واي ويل كسي قبل يسيب أشجع أو كنور حقة أيو صار هيا
ما قرأتين مركب ولا ليال أنا وحن أرانا يا وين أرنتس دي بلوغو نقضو وين أرنتس لفيرشو وين أرنتس ماركتي محتلا لغا فكرو وين أرنتس ماركتي سوماليا يأدي بلوغو نقطان وين لغا فكرو وين اللي يراد أني من كان محي ماشو نوغو ففرديان بارلمان كالا لحساب تمو بارلمان كالا لحساب تمو مقراتين لالوش كالبحين هاي هالغا هدلو علوما دو هكا هدلان ور علوما دو هكا هدلان لالوش كانو حرامي هاي ور كرسي إلا قادو oo lacag la baxshay inay xaraam tahay nimanka u sheega rag iyo dumar ba wixii laaluush bixin haya oo sheega ilaahay ka cabsada culimada diinta waa taqaaniin diinta ha qarinine ma garateen maxaadalooyin jimca kasta qabta sheega laaluushka in la baxsho laaluusha soomaali meel kasta la ordaayaan ma garateen marka walaalayaal anigu intaas baan maatay ayaan kula talinayaa maxaadalada nimanka baarlamaanka ah iyo ummada soomaaliyeed ee matalaanba marka waxaan idin leenahay walaalayaal isgaargaarsiya baarlamaanka codkayga gaarsiiya u tuura maarta luuqyada u dhiga maxaa tirahday ay facebookyadooda ugu rida whatsappyadooda ugu rida ciddi garanaysa jazaakallahu khayr assalaamu calaykum wa raxmatullaahi wa barakaatuh waan idin salaam walaalayaal.